چند تا خورم اندرز کس هچین برر و خاخور منستن دوست بدارید. جه خاطر ندید که غریبیان امره مهربان ببید و اوشنی جه مهمانداری بکنید. چون که بعضیان کار امره بدون انکی خودشان بفهمد فرشتیان جه مهمانداری بکنید. اوشنی که زندانی سده جه خاطر ندید. اشن امره ایجور کرده کار بکنید که این خیال خودتانم زندان میانی سید. ستن بیدکان غم و درد میان شریک ببید چون که خودتان دنیدی که اشن چی کشن درده و چه حالی درده. شمی ازدواج و قول و قرار سر وفا بکنید و شمی زن مردی کسی و بستن جه دور بدارید. چون که خدا خراب آدمان و زناکاران مجازات کنه. مال منال دوست داشتن سر دید و اون چیه که دریدی کافی بدانید. چون که خدا بفرماسته شماره هی وقت تنها ننمو نشم باز این کامل اطمینان امره و تمام جرأت امره تنین بگیم خداوند می یاور ایسه پس نترسم. انسان می امره چی تنی بکنه؟ شمی رهبرانه که خدا کلام شماره با مختده به خاطر بدارید. وشن زندگی خورم نتیجیان فکر بکنید و وشن ایمان را روش اوسنید. عیسی مسیح دیروز و امروز و تا ابد هونه. بس تازه و عجایب غرایب عقیده‌یان گوله نخورید. امی دیل خدا فیض جا قوت کرده نه مذهبی رسمان پاستن جا کی بعضی خوراکان خوردن یا نخوردن نشینه. اوشنم کی را روش پیش بگیفتده هیچ سودی نبردد. ایتا مذبح داریم که چادر کاهنان نتنده اونی جا بخورد. موسی شریعت مطابق پیل کاهن گناهان کفاره وسی قربانی حیوانان خونه برای او مقدس ترین جاجیگاه درون که عبادتشینه و اونی پسی حیوانان لاشه بیرون جه لشکر جاجیگاه بوسو جنبه. حتی عیسایم شهر دروازه بیرون عذاب بکشه و جان بده جه خاطر کی امی گناهان بوشوره. پس باید او بدنامی و بی آبرویی که اون تحمل بکوده چانه رو فکشیم و بیشیم اونی ورجه اردو بزی جیگا بیرونی و اد دنیا خواستیان و دیل دوستنیان جه دوریم. چون که اد دنیا میان همیشه گیلانه و خانه نریم بلکه او خانه رافایی ساییم که بسی بیه. بز این بید عیسی دست امره تترج امی تشکر ستایش ایت قربانی منستن خدای پیشکش بکنیم که رسرسی و لبان نتیجه ایسی که آشکاره خو ایمان وفا داشتن اونی نام امره واگویا کنی. جه خورمکاران و اوشنی که احتیاج درده یاوردن جه غافل نیبید چون که اجور کاران و او قربانیان منی که خیلی خدای خوشحاله کنی. شمی روحانی رهبران جا اطاعت بکنید و هر چی که گده جان دیلم را انجام بدید. چون که اشنی کار شمی جانان جا پاسته نیسته و ان وسی خدا ورجه وسی جواب بدید. پس جوری کرده کار بکنید که خوشن خدمت جا کیف بکنید نه انکی درد و رنج هم را اون انجام بدید چون که اتایی شما هم رنج بریدی. امیر دعا بکنید چون که امی وجدان پاکه و هی وقت نخواهیم ایتا اشتباه امی جا بیرون بیه. ارو جانم احتیاج دارم یه جور خاص میره دعا بکنید که بتنم هرچه زودتر بگردم شمی ورجه و اصلا دعا کنم او خدا حضور میان که آرامش اونیجا شروع بیه. او خدا حضور میان که امی خداوند عیسی که گوسفندان پیل شوان ایسه مردن پسی زنده کده و اون خون امره ابدی قول و قرار قبیل بکد و اونیجا خیم اون چه که احتیاج دارید امره شمیره آماده کنه که اونی اراده انجام بدید و عیسی مسیح قوت امرهیم اون چیه که اون خودش داره امی میان بستنی بکنه. شکوه و جلال
تا ابد مسیح ره ببه. آمین. ای بررن خواهش کنم اون چیه که ان نامه میان بینویشتم صبر و حوصله امره فندرید، چونکی ان ایتا کجا نامه ایسه خیام بدانید که امی برر تیموتائوس چه زندان آزاده بوسته و اگه زود ای فرسه اونی امره شیمی دین ره ایم می سلام شیمی همتا رهبران و همتا مؤمنان برسنید. ایتالیا مسیحیان که ایامی ورجه ایسده شمیر سلام رسنده. فیض شمی همتا امره بابا. آمین.